كابتوم أب عالمنا زلو بليونرات من إسيات زخونة مسرات فيسبوك مارك زاكربرغ مستا نسو مسبوطاتو زمسرتا أبزوان زعبيت مربب حبريتا أم محبراو دحرقات ويدما سوشال ميديا زخونة فيسبوك يناهن اللالب فيسبوك بمسرت أور حتى الرغل تشحن عسر شمونتن زتزرقح حدش مسنعتي نجوجلن نيوتيوبن سعيبو اتصال ساي زعبي مربب حبريتا ويدما زبزحو بتحت زلو وخوينو تمزجيبو له إذن مصنعتات كم زنطرو نجوجل معلتاوي 3.5 بليون حزب زتقاملو ويزبطحو خون كله نيوتيوب دما نتي 5 بليون زخون فيديوهات زعزبو لعل 3 بليون حزبي معلتاوي تقاملو بسالساي درجات تسريع زلون بار فيسبوك كوينو معلتاوي مسدرابيتن يعرخن مقربن ناي زرخبو بزحي ناب 1.5 بليون معلتي بتحي يركب فيسبوك أبي كاتي 4 عامة مهرت بأمريكاوي مارك زاكربرغ زركبهم كالوت 4 ناي هارفارد يونيفرسيتي مهرو مالت إدواردو سافرين أندريو ماكولوم كريس هوغاس كوم دما داستين ماسكوفيتش تمسريتو قدمي إزوانزي وي وقعو مسرتو إغن أب هارفارد يونيفرسيتي كم وازا نابتوم أوشتي كوليج زمهارو تمهارو ننحدحدوم نمرخابن من تمهاراي أبيناي كفلي وي ديبارتمنت يمهار كمزولو زرقي حدا فيس مش زتبهال نشتو مربب حبريتا ينيرو فيس مش نسئل تمهارو بمتقام ننحدحدوم كلاليون من يتصبق زعينتو أزانا قاعي نمن سياتن تمهارون زسحب تحستوس لزنبرو قلتيفو نخل تمهاراي كسحب جيزي وسدلون كوينو جن بزحات كالوت بزي فقادهم زوات زنبر أسأل سلا زي تقبلوه بتحدوغن كمبيوتراتن سيرفراتن التبيت تمرتون كاب عقمن نلعلت عنت سلا زبزحن بتخلوغن تكبارات مربب حبريتا فيسمش بايكايتي هارفارد يونيفرسيتي حقوارات توسنة مارك زاكربرغ دما بوقعي قريتا بمحتات نتي تكبار أقواراتو أبز وانزي بزيكا فيسمش كال كورس ماتش زبهال وشتاو مربب حبريتاون يكايد نيريو فيسمش يخون كورس ماتش جن بزيز تتقسم مغنيات توارته اتي خابنوس عدميو اتحيزو بفلاي اب كمبيوتراو سرحات بروغرامين ازيو بلح زنبر مارك زاكربرغ ولاديو بالحس لزتردأ زتفلاليو خيلاتات اب غزان ناقصره نودو يمهرو نبره اتوم ببغيزو زقصرو زنبر ممهرانغن عقمي زاكربرغ لعل بمنبارو نخمهرو بزح غيزين تعرن زدليو ماي نبرن مارك زاكربرغ ود 10 عامت تمهراين كلو زمعبلا سوفتوير مسنري أبسرحت نايت حكيم سن زنبر أبو زسرحيا صحفيتو تحكماي متيو خمزلو نبو تحبر سوفتوير دمايا إذا زاكنت إنستانت ماسنجر استبالت سوفتوير مستادحيرو زمعبلا سين أبتي وانتي معبالو زتردو كم بعل مايكروسوفتن اي اولن نزمعبلو سوفتويرات نخجزولو مسأن كسرحن كحتون تقربالو زاكربرغن ناي هارفارد تمرتو قصل سلدليه حتى انا يتقبلون ناي يونيفرسيتي تمرتو كان تجمره نتز جمرو ناي سايكولوجي تمرتو ابكلاي عمتو بمقراص كن ملو بملو نام معبال سوفتويرات وكرت أبي كاتيد كل تشحن 4 دما نزنا يحج فيسبوك إمنا مسرت زنبرة thefacebook.com زبل مربب بمجمر كاب هارفارد يونيفرسيتي وصعي نزنا بورو تمهارو زساتفن أب حصير اوان لعل تقبلنت زرخبن مربب حبريتا خون بقعه بزي دما أب عامت 2008 عم بل 23 عامتو أبز مربب حبريتا بزت تأثتهم سحابت أقرارباتات بزحات تكالات أب قصاتو خوعوعه كشتان كلوتان بمخالن اتزنا أسب بليونر كخون بقى أوش 3 عامتات دحر مسرتا فيسبوك مالت أب كل تشحين شوعتن لعلمية شح تكالات ناتن قصات وي أكاونت كفيتن نبرا
እዚ ቁጥሪ እዚ ኣብ ሓፂር እዋን ኣዝዩ ብምዕባይ ድማ ኣብ ዓመት 2011 ኣብ ሰርቨራት ፌስቡክ ልዕሊ 350 ሚልዮን ስእልታት ምስ ኣማኢት ኣሽሓት መዓልታዊ በጻሕቲ ዘእንግድ ኣብቲ ግዜቲ ናይ ዓለምና ቀዳማይ ዝዓበየ መርበብ ሓበሬታ ኮነ። ብድሕሪ እዚ ኣብ ዓመት 2012 ተፈታውነትን ስምን ፌስቡክ ጥርዚ ኣብ ዝበጽሓሉ ማርክ ዛከርበርግ 21 ሚልዮን ብርክታት ካብ ፌስቡክ ንኦፈርቲ ብሕሳብ $38 ንሓደ ብርኪ ክሸይጥ ወሰነ። ዳርጋ ኩሉ ኣውፈራይ ድሕር ስለ ዘይበለ ድማ ኩሉ ተሸይጡ ኣብ ሓፂር እዋን ተወዲኡ። ካብዚ ድማ $16 ቢልዮን ኣታዊ ገበረ። እንተኾነ ግን ኣታዊታት ፌስቡክ ኣብ ውሽጢ 2 ሰሙናት ድሕሪ ምሻጥ ብርክታት ብ27 ሚእታዊት ስለ ዘንቆልቆለ ንዝሰዓቡ ገለ ኣዋርሕ እውን ብኸምኡ ስለ ዝቐጸለ ዋጋ ሓደ ብርኪ ናብ 19 ወረደ። ናብ ንቡር ክምለስ ድማ ልዕሊ 1 ዓመት ወሰደ። ኣብ መርበብ ሓበሬታ ፌስቡክ ብዝግበር ንኹሉ ኣሳታፍን ቀሊልን ናይ ፕሮግራሚንግ ስራሕ ቀጻሊ ብምዃኑ ዓማዊል ካብ ግዜ ናብ ግዜ እናወሰኹ ብምምጻእ ቁጽሪ ተጠቀምቲ ብልዑል ናህሪ ወሰኸ። በዚ ድማ ብገምጋም ኣብ ሓደ ካልኢት 150,000 መልእኽታት ኣብ 49 ሚልዮን ሓበሬታታት ወይ ፖስትስ 150,000 ሓደስቲ ዕድመ ንዕርክነት ወይ ፍሬንድ ሪኩዌስት ከምኡ ድማ 75 ሚልዮን ሓደስቲ ላይክስ ብምዝጋብ ቁጽሪ ተጠቀምቲ ልዕሊ 846 ሚልዮን ኣብ ሓደ መዓልቲ ወይ ድማ 1.5 ቢልዮን ህዝቢ እዚ ማለት ድማ ሓደ ሕምሲት ህዝቢ ናይ ዓለምና ምዃኑ ኣብ ወርሒ የእንግድ። እዚ ድማ ብገምጋም ሓደ ሰብ ንኣስታት 4 ደቓይቕ ይጥቀም ማለት እዩ። ተጠቃምነት ፌስቡክ ብፍላይ ንተማሃሮን መንእሰያትን ምስዓር ከመዘና ነዊሕ ናይ ዕላል ወይ ናይ ቻት ግዜ ዘጥፍእ ብምዃኑ ወልፊ ናይ ምዃን ተኽእሉ ኣዝዩ ልዑል እዩ። ናይቶም መዓልታዊ ልዕሊ 3 ሰዓታት ኣብ ፌስቡክ ዘጥፍኡ ሰባት ቁጽሪ ድማ ብዘሰክፍ ቁጽሪ ናሃረ። ድሒሩ ድማ ንስነ ኣእምሮ ዝጎድእ ጎዳኢ ልምድታት ኮይኑ ስለ ዝተረኽበ ብሓካይም ከም ፋድ ማለት ፌስቡክ ኣዲክሽን ዲስኦርደር ዝበሃል ስነ ኣእምራዊ ሕማም ከም ዘሎ ፍሉይ ስም ተዋህቦ። ዝኾኑ ልዕሊ 350 ሚልዮን ሰባት ከም ዘለው መጽናዕትታት ይረጋግጹ። ከም ኩሉ ኣገልግሎታት ቴክኖሎጂ ፌስቡክን ናቱ ጥቕምታትን ጉድኣትን ከም ዘለዎ ፍሉጥ እዩ። ናይ ሓበሬታን መራኸቢታትን መርበብ ሓበሬታ ብምዃኑ ጥቕሙ ልዑልን ዘየማትእን እኳ እንተኾነ ካብ ግምታት ብዙሓት ሰባት ወጻኢ ኣዝዩ ብዙሕ ኣሉታዊ ሳዕቤናት ዘለዎ ብምዃኑ ግን ኣብዚ ናይ ሎሚ መደብና ጸቒጥና እንጠቕሶ እዩ። ብኣሉታዊ ሳዕቤን ጠሚትዎ ዘይፈልጥ ዝበዝሐ ተጠቃማይ ኣገዳሲ ኮይኑ ድማ ይስማዓና። ገለ ካብ ጎናዊ ሳዕቤናቱ እምበር ፌስቡክ ንመስራቲኡን ሰብ ብርክን ምንጪ ኣታዊ ምዃኖም ስለ ዘይተርፍ ነቶም ኣብ ገጻቱ ከወዓውዑ ዝደልዩ ንምትብባዕ ኩሉ ውልቃዊ ሓበሬታ ተጠቀምቲ ንኣወዓውዕቲ የሕሊፉ ዝህብ ብምዃኑ ናይ ብዙሓት ሰባትን ትካላትን ውልቃዊ ሓበሬታ ናብ ቅርዓት ዘውፅእ እዩ። በዚ ድማ ኣብ ገጻትና ዝጸንሑና መብዛሕትኦም ዝመጹና መወዓውዓዊታት ምስ ዘመዝገብናዮ ውልቃዊ ሓበሬታናን ድሌታትና ቋንቋናን ሞያናን ስራሕናን ዝመሳሰል ኮይኑ ምርካብና ዘገርም ኣይኮነን። ኣብ ማሕደርትን ኣካያትን ፌስቡክ ንረብሖም ክብሉ ውልቃዊ ሓበሬታታት ዓማዊሎም ይሕሊፎም ካብ መሃብ ድሕር ኣይብሉን። ካልእ እቶም ንሰባት ማለት የዕርኽቶምን ፈተውቶምን ብብዝሒ ስእልታቶም ኣብ ገጻት ፌስቡክ ዝዕዘቡ ሰባት ብብዝሒ ናይ ነፍሰ ምትሓት ስምዒት ዝዕቢ ምዃኑ እዚ ካልእ ካብ ኣሉታዊ ሳዕቤናት ፌስቡክ እዩ። ኩሉ ሰብ ስእልታቱ ናብ ፌስቡክ ኣብ ዝርግሐሉ እዋን ኣብ ጽቡቕ ኩነታት ወይ ጥዒምዎ ከም ዘሎ ገይሩ ስለ ዝዝርግሖ እቲ ብደገ ዝዕዘብ ሓቂ ኮይኑ ተሰሚዕዎ ምስ ነብሱ ስለ ዘማርር ብውቢሉ ድማ ብነፍሰ ምትሓት ንነብሱ ይጥምታሞ ናብ ዝገረደ ኣሉታዊ ነፍሰ ምገምገማ ይኣቱ። መጽናዕትታት ከም ዘነጽርዎ ኣብ ዓለምና ካብ ዘጋጥሙ ናይ ሰብ ሓዳር ወይ ናይ ፍቑራት ፍትሕን ባእስን ካብ 7 እቲ ሓደ ብሰንኪ ፌስቡክን ኣብኡ ዝዝርጋሕ ምስጢራትን ናይ ሓሶት መርትዖታትን እዩ።
ኣብ ዓመት 2011 እዚ ቁጥሪ እዚ ናብ ሓደ ካብ 3 ፍትሕ ሰብ ሓዳር ኣሜሪካን ኤውሮጳን ከም ዝነበረ ይግለጽ። ካልእ ንተማሃሮ ዘሎ ኣሉታዊ ሳዕቤን እዩ። ተጠቀምቲ ፌስቡክ ዝኾኑ ተማሃሮ ኩሉ ናይ ትምህርታዊ ውጽኢታቶም ካብቶም ዘይጥቀሙ ብልዕሊ 25 ሚእታዊት ዝጎደለ ወይ ድማ ዝተሓተ ነጥቢ ይህልዎም። ብዘይክኡ ድማ ካብ ምስ ዕሩኽትን ስድራቤትን ምስ ኮምፒተርን ሞባይልን ዝሕልፎ ግዜ ስለ ዝበዝሕ ዝወሓደ ማሕበራዊ ህይወት ዘበገሶ ንጹልነትን ጽምዋን ጸቕጥን ይዛይድ። ብዘይካዚ እውን ብዝሒ ኮፍን ዘይምንቅስቓስን ዘስዕቡ ኣካላዊ ማእሰይቲ ከም ምውሳኽ ክብደትን ምፍዛዝዕንትን ኣጠቓሊልካ ዝረአ እዩ። በዚ መሰረት እምበኣር ከም ፌስቡክ ኮይኖም ኣብ ኣገልግሎት መራኸቢታት ዝነጥፉ ብዙሓት መርባብ ሓበሬታ እኳ እንተሃለዉ እቲ ካብ ኩሎም ክንጥንቀቐሉን ክነቕሓሉን ዘለና ግን እቲ ካብቶም ኣሉታዊ ሳዕቤን ዘለዎም ሞልፍታት ፈሊኻ ዘይረአ ባህርያት ዘስዕብ እዚ ክጥቀስ ዝጸንሐ ሓቅታት ፌስቡክ ብምዃኑ ኣቐዲምና ንነብስናን ንስድራ ቤትናን ክነቕሓሎም ይግባአና።